بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا مرچی ما دوچیں قریشی کہ سریگے کنارہ ما دوچنی اور باز سمپل اور آسانیں قریشی ہے۔ بیا چارین کہ قریشی چتو دوچگ بیتیں۔ گڑا درستاں چہ پیسر ما وتی سریگے لمبا زیریں، اے طریقہ دو تل کنیں، آئی ءَ چہ بعد ما انچو راہ وتی بندیک ءَ کشیں۔ اے بندیک پژمے من سئے تل کتا انچو کہ ما تاب دوچیں، مطلب زہ دوچیں تاب جنیں، گڑا ہمے طریقہ ما تاب جتا۔ درستاں چہ پیسر ایشی ما اے طریقہ مان کنیں ایشی توکا، ایشی چہ بعد ایشی اے کنارہ ءَ اے طریقہ پدا ما کشیں۔ ایشی ما کشیں، ایشی ما انچو راہ تکے کاریں اشتارینیں۔ ایشی چہ بعد ما پدا ایشی توکا ایشی مان کنیں اور ایشی ما کشیں، پریس کنیں۔ ایشی چہ بعد پدا ایشی توکا چہ ما ایشی کشاں۔ ہمے طریقہ کہ آ پدا ما کملکے اشتارینتگ ءَ مزن مزن ءَ، ایشی چہ بعد ایشی پدا ما ایشی توکا راہ دئیں اور ایشی چہ بعد ایشی پدا ما پریس کنیں۔ گڑا ہمے طریقہ ما اے قریشی ءَ دوچاں کنیں۔ انچو کہ ما پدا شش دانہ اے طریقہ ءَ دوچاں، اے ٹک ہمے کہ من دوچاں نا، اے طریقہ ما شش دانہ ما دوچیں تقریباً۔ یک، دو، سے، چار، پنچ، ایشی چہ بعد دگہ یکے لگی۔ اے بیتاں شش۔ شش دانہ کہ ما دوت اے طریقہ ءَ، گڑا ایشی چہ بعد ما ایشی ءَ اے طریقہ کنیں۔ ہمینچو دیرا کہ ما اے راہ داتگ ءَ، گڑا ایشی چہ بعد ما ایشی ءَ درا دئیں۔ تقریباً ما یک لنکوکی ءِ قد ءَ ایشی ءَ پدا ادا دوچیں۔ اے طریقہ۔ اے طریقہ کہ ما کت، گڑا ایشی چہ بعد پدا اے بندیک ءَ ما دیما دیاں۔ اور پدا ادا کمے کپتر کشانی۔ انچو کہ ما آ دوتک شروع ءَ کم ملکے ءَ کشت، ایشی ءَ بعد اے کہ ما توکا راہ دات، پدا اے ایشی گوں ما پریس کت، گڑا ہمے طریقہ ما پدا انچو دوچان کنیں تاکہ شش دانہ انچو ما دوچیں، چین بنائینیں۔ شش دانہ چین ما انچو بنائیناں کنیں۔ یک، دو، سے، چار، اے بیتاں پنچ۔ ایشی چہ بعد دگہ یکے۔ گڑا چیچو بیتاں؟ اے بیتاں شش۔ گڑا اے طریقہ ما دوچیں۔ بیتاں شش۔ ایشی بعد پدا ما وتی لنکوکا ایر کنیں، وتی جاگہ ءَ چاریں کہ ہمینچکا پدا ما کنزینتگ ءَ، گڑا ایشی ما ہمینچکا کناں اور پدا دیما دیانی۔ اے ما دات دیما اور ما اے دوت اے طریقہ ءَ، ایشی چہ بعد پدا اے کپ ءَ ایشی ءَ، مطلب اے کش ءَ پدا ہمینچو کہ ما آ دوتکگ ءَ ہما طریقہ ءَ پدا ما ہمے طریقہ ءَ بالکل دوچان کنیں اور ریپیٹ کنان کنیں۔ چونکہ شمارا گوشتگ ءَ کہ چے طریقہ کنگی ایں، گڑا بالکل نی ما ہمے طریقہ یوز کنان کنیں وتی، اور اے قریشی ءَ ما وتی دوچان کنیں۔ گڑا ما امیت کناں کہ شریں طریقہ ءَ شما سمجھا پیداک ایں کہ اے قریشی چی طریقہ ءَ دوچگ بی۔ اے سک باز سمپل اور آسان قریشی اے، سک باز سمپل ایں، سک باز آسانی۔ شہ مردم سک باز جلدی سکنت۔ شما وتی سریگ ءِ کنارہ ءَ ہم دوت کنیں اور ایشی ءَ ما وتی آستیگانی کنارہ ءَ سرزیگ ءِ جاگہ ءَ ہم دوت کنیں۔ ہر جاگہ مئے دل لوٹی ایشی ءَ ما دوت کنیں۔ پدا انچو ما شش دانہ چین بنائینت، ایشی بعد پدا ہمینچو راہ ما خالی کو، انچو کہ ایش من دوتکگ اتاں، پدا انچو راہ خالی کنیں اور پدا شما ایشی توکا جنیں۔ انچو کہ اے ما دوچان کتا، انچو کہ اے ما دوچان کتا، روان کتا، گڑا ایشی ہم بالکل ما ہمے طریقہ دوچان کنیں۔ مطلب ہمے یکے طریقہ پدا یوز بیان بی، روان بی۔ پدا ادا کہ کائیں، پدا ایشی مور کنیں، ہمے طریقہ پدا دگہ شش چین ما بنائینیں۔ اے بیتا مئے ششیں چین۔ ایشی بعد پدا ہمے طریقہ کہ ما کتگا، ما شمارا گوشاں بالکل ہمے طریقہ، یکے طریقہ، یکے فارمولا یوز بیان بی اور ہی دوچان بیتے۔ ایشی بعد پدا ما ادا دیما دیاں اے بندیکا، پدا دگہ شش چین بنائیناں، انچو کہ ما آ چین بنائینتگاں، انچو پدا ادا ما چین بنائیناں کناں۔ گڑا اے طریقہ بالکل مئے قریشی دوچان بیتیں، ہمینچکو مئے مطلب سریگ دراجی ایں، ما ہمے طریقہ ءَ دوچان کنیں اور روان کنیں، انچو کہ مئے آستیگ بنتیں یا کہ جیگ بیتیں یا کہ مئے شلوار پادگ بنتیں، گڑا ہمے طریقہ ءَ ما دوچان کنیں، روان کنیں۔ گڑا اے طریقہ ءَ مئے اے قریشی بنتیں، ایشی ءَ ما وتی سریگانی کنارہ ءَ، مطلب ہر جاگہ ما سرزیگانی جاگہ ءَ یا کہ لیس ءِ جاگہ ءَ ایشی ءَ ما دوت کنیں، ایشی ءَ ما یوز کت کنیں۔ گڑا بالکل اے طریقہ ءَ باز سمپل، باز آسان طریقہ ءَ، سک باز سمپل ایں اور سک باز آسان ایں ایشی ءِ دوچگ۔ ما امید کناں کہ شریں طریقہ ءَ شما سکت کہ اے چی طریقہ ءَ دوچگ بیتیں اور اے کجا کجا دوچگ بیتیں اور اے شما شریں طریقہ ءَ سکت۔ انشاءاللہ شما ایشی ءَ شریں طریقہ ءَ دوت کنے۔ گڑا اے بیت منی مرچیگیں ویڈیو۔ ما امید کناں کہ شمارا پسند کئے۔ گڑا انشاءاللہ تعالی ملین ما وتی نیکسٹ ویڈیو۔ وتی باز باز خیال بدارے، لوگے مردمانی خیال بدارے، ٹیم سر بورے، ٹیم سر بوپسے۔ اللہ میارے۔